هذا اللي يستحق تمجيد، وهذا اللي ما عليه تعيوب، وهذا الشيخ وابن الشيخ، هذا اللي ما مشى مقلوب. هذا اللي يستحق تمجيد، وهذا اللي ما عليه تعيوب، وهذا الشيخ وابن الشيخ، وهذا اللي ما مشى مقلوب، وهذا ثاية اهل اليود ابوه محمد بن. هذا اللي يستحق تمجيد، وهذا اللي ما عليه تعيوب، وهذا الشيخ وابن الشيخ، وهذا اللي ما مشى مقلوب، وهذا ثاية اهل اليود ويدم وابوها محمد المهيوب. اهو عليك مكدر طبل الملعب، اهو عليك مكدر طبل الملعب، اهو عليك مكدر طبل الملعب، اهو عليك مكدر طبل الملعب. خالك يا ابن اخت السرحان عليك مكدر طبل الملعب، خالك يا ابن اخت السرحان عليك مكدر طبل الملعب، خالك يا ابن اخت السرحان عليك مكدر طبل الملعب، خالك يا ابن اخت السرحان عليك مكدر طبل الملعب، خالك يا ابن اخت السرحان عليك مكدر طبل الملعب، خالك يا ابن اخت السرحان عليك مكدر طبل الملعب، خالك يا ابن اخت السرحان.